السلام عليكم. نكملوا الكال اللي كنا بديناها كار كوفاك. درنا la comparaison des éléments du coût réel, درنا du coût prévu et du coût préétabli. ودرنا la détermination de l'écart total avec ces deux composantes, l'écart sur coût et l'écart sur volume. D'abord غادي يبقى لينا l'analyse des écarts sur coût direct et indirect et les commentaires. الشق الثاني من l'exercice. غنبداو ب هذا هو الطابلو اللي كنا خرجنا لو كو ريال، لو كو بريتابلي، لو كو بريفيزيونيل بحال اللي طلبوا منا هنايا في الكومباريزون. لقينا هاد الجوج ودرنا ليكار توتال، ليكار جلوبال اللي هو ليكار سور كو و ليكار سور فوليوم. هنايا السؤال الثاني قالوا لنا لاناليز دي زيكار سور كو، يعني غادي نمشيو نديرو لاناليز ديال هاد الكولون هاد ديال ليكار سور كو. ها هو نلونوه باش تعرفوا. نلونوه بالصفر، يعني غادي نديرو لاناليز ديال ليكار سور كو ديريكت. اللي كنقولو ديريكت يعني غادي نديرو لاناليز ديال ام 1 و ام 2 و المان 2. لاتولي ما داخلاش، لاتولي داخله في لاناليز دي زيكار، لاناليز دي زيكار انديريكت هي اللي داخله فيهم لاتولي. دابا غادي نمشيو نديرو لاناليز دي زيكار سور كو ديريكت. في الفيديو السابق خطأت هنايا، درت لكم 15010 خطأ، في بغيت نكتب الفصيلة وهي تكتب لي 0. المهم انا صححتها في الفيديو السابق ودرت سو تيتر باش تصحوها. مي لو كالكول سي جوست 12900 fois 15,10 c'est 194 790. كالكول صحيح، غير خطأ درتو في طبيتو. دابا غادي نمشيو لي فورمول اللي كنخدمو بهم باش نديرو لاناليز دي زيكار سور كو ديريكت. راني كتبتهم لكم هنايا، واحد الورقه راه غنحطها لكم تحت. لي زيكار، l'analyse des écarts sur coût direct. عندنا l'écart global égale l'écart sur coût نفسه. l'écart global c'est le coût sur coût اللي كيساوي لنا l'écart sur prix plus l'écart sur quantité. نهزو هاد الفورميل ونحطوها صافي. عندنا l'écart sur prix كيساوي le coût unitaire réel moins le coût unitaire préétabli fois la quantité réelle. وعندنا l'écart sur quantité كيساوي quantité réelle moins quantité préétablie fois le coût unitaire préétabli. نجيبو دابا لا فورمول ديال ليكار سور كو سور كونتيتي باردون. نحطوها هنايا. هاد لي فورمول باش نخدمو دابا، يعني غادي نمشيو دابا نديرو ام 1 l'analyse des écarts sur coût direct. M1 M1
l'écart sur prix égale coût unitaire réel, c'est 15,10 moins la quantité, moins coût unitaire préétabli. Coût unitaire préétabli, 15 fois la quantité réelle, c'est 12 900. غادي نحسبوها، غادي نلقاو 1290. نمشيو نتأكدو منها. عندنا 15,10 moins 15 fois 12 900. 1290. شنو نتأكدو منها؟ ها هي صحيحة. هاد لاناليز هي باش كنتأكدو خاص يخرج لنا لو ميم مونطون. M1 عندها 1290 l'écart sur coût A. يعني le montant c'est défavorable. D'abord غادي نمشيو نشوفو l'écart sur quantité. درنا l'écart sur prix. D'abord نمشيو نديرو l'écart sur quantité. عندنا l'écart sur quantité égale quantité réelle. La quantité réelle, coût réel, 12 900 moins quantité préétablie. La quantité du coût préétabli, c'est 12 900 également, fois coût unitaire préétabli. Le coût unitaire préétabli, c'est 15. N'est-ce pas? Alors, le résultat, c'est 0. 0 fois 15, c'est 0. هنايا غادي نمشيو نديرو l'écart global اللي كيساوي لينا l'écart sur prix اللي لقيناه هنايا زائد l'écart sur quantité، يعني l'écart sur coût égale 1290 plus 0. C'est 1290. Le résultat c'est défavorable. بغيت نقول لكم بأن l'analyse ديال les écarts direct sur coût direct كنديروها غير الريزولتا اللي خرجت لنا ديفافورابل. هادشي اللي كتقول لنا الاستاذه، كتبغيش الريزولتا اللي خرجت فافورابل ما خصناش نديرو ليها لاناليز. يعني هنايا ام 2 عندنا فافورابل، هنا ما غنديروش ليها لاناليز، كنمشيو نديرو لاناليز غير لي شارج ديريكت لي ديفافورابل. يعني هنايا غادي نديرو لاناليز ام 1 وغنديرو لاناليز المان دوف حيت هي ديفافورابل. اما ام 2 عندنا فافورابل ما غنديروش ليها l'analyse غادي نخليوها هكذا. منين لقينا دابا لقينا الريزولتا ديفافورابل، يعني غندير واحد كومونتير لا بد منه في الامتحان. يعني كومونتير انطلاقا من هاد الريزولتا اللي لقينا. يعني حنايا هنا خدامين في ام 1 يعني لي شارج ديريكت ام 1 ماتيير ام 1 ام 2. ملي كتخرج لنا ريزولتا ديفافورابل يعني نقدروا نقولوا بان هاد ليكار جلوبال د لا ماتيير ام 1 est défavorable. Cela peut être expliqué par l'utilisation exagérée
de la matière M1. Manque de contrôle, par exemple, et non-réglage d'outils, ce qui peut donner un manque de marge. هذا هو الكومنتير. هذا خصكم تحفظوه حيت تقريبا كيتعاود نفسه في لي زيكزامان. نكتبوه باش يبقى عندكم، وما كاينلاش تكتبوا نتوما. انا غنحط لكم هاد البوليكوب هذا في لي زيكزامان افيك لي كوريجي سو فورم PDF. امبريميوه، كتبوا الكومونتير. l'écart global de la matière M1 est défavorable. Cela peut être expliqué par l'utilisation exagérée de la matière M1. Manque de contrôle et non réglage d'outils, ce qui peut donner un manque de marge, نصحوا هاد لي مو هادو نصحوهم. matière exagérée, matière M1, réglage. هذا هو الكومنتير. دابا كملنا l'analyse des écarts sur coût direct بالنسبه ل M1. قلنا M2 ما غنديروش لها l'analyse حيت favorable. غندوزو ديريكتومون للمان دوفر حيت défavorable في l'écart sur coût خاصنا défavorable. يعني غنديرو لها لا ميم شوز. غنمشيو لهاد الفورمول اللي عندنا دابا. غنمسحو هاد الشيء، نمسحو هاد l'analyse. مكاينلاش l'analyse ديال M1 سالينا منه. غنمشيو دابا نديرو l'analyse تاع M2. l'analyse تاع M2 غنمشيو دابا نديرو l'écart sur prix اللي كيساوي لينا l'écart sur prix كيساوي coût unitaire réel اللي هو 15 pardon coût unitaire réel اللي هو 35,55 moins coût unitaire préétabli اللي هو 35 fois quantité réelle تاع الماء دœuvre اللي هي 15400 كتساوي اللي غنخرجو هادشي غادي نلقاوها كتساوي
8470 يعني résultat défavorable. Résultat défavorable. Alors, l'écart sur prix. L'écart sur prix. نتأكدوا منها 35.55 ناقص 35 fois 8000 fois pardon 35,55 moins 35 fois 15400 8470 c'est juste. L'écart sur quantité. كتساوي quantité réelle تاع الماء d'œuvre 15400 moins quantité préétablie تاع الماء d'œuvre. Quantité préétablie c'est 15480 fois coût unitaire préétabli. Coût unitaire préétabli ديال الماء d'œuvre 35 غتساوي لينا غتساوي لينا 1520 يعني résultat défavorable. تأكدوا منا 15400 moins 15480 fois 35 pardon 1000 moins moins 2800 moins 2800 c'est favorable. On a خرجنا le résultat négatif. ملي كتخرج لنا الريزولتا نيجاتيف سي فافورابل. نمشيو دابا نتاكدوا غادي نديرو l'écart sur coût égale l'écart sur prix plus l'écart sur quantité يعني 8400 70 زائد moins 2800 غادي نلقاو moins 2800 5670. Résultat défavorable. هنا تاني résultat défavorable. مزيان نديرو commentaire غنديرو l'écart global l'écart global est défavorable. Cela peut être expliqué un manque de quoi? Un manque de formation par exemple.
manque de formation حيت هنا عندنا main d'œuvre. Manque de formation pour les travailleurs par exemple. Pour les travailleurs. شكون؟